ڪراچي ۾ توانائي واري صوبائي وزير امتياز شيخ جي ڪي اليڪٽرڪ، سيپڪو ۽ ايسڪو جي چيفن سان گڏجاڻي، سنڌ ۾ هٿرادو لوڊشيڊنگ ۽ واڌو بل جي حوالي سان گڏجاڻي ڪوٺائي وئي، جنهن ۾ کين ٽاسڪ ڏنو ويو ته سنڌ جي عوام کي رليف ڏنو وڃي ۽ لوڊشيڊنگ تي ضابطو آندو وڃي. گڏجاڻي کانپوء ميڊيا سان ڳالهائيندي امتياز شيخ چيو ته سنڌ جي عوام لوڊشيڊنگ کان بيزار ٿي چڪو آهي، 10 کان 12 ڪلاڪ هن وقت لوڊشيڊنگ ڪئي پئي وڃي. سنڌ ڪي لوگون ڪو ڀگتنا پڙ رها هي، وو بيچاري پريشان هين اس گرمي ڪي موسم ۾. آٺ آٺ گهنٽي هي ڪراچي اليڪٽرڪ سپلاء ساڙهي سات سي آٺ گهنٽي آفيشل لوڊ شيڊنگ ڪر رهي هي. صوبائي وزير چيو ته وفاق سنڌ حڪومت تي الزام هڻي رهيو آهي ته بجلي چوري ڪندڙن کي سنڌ سرڪار جي سرپرستي آهي، وفاق پنهنجي نااهلي لڪائڻ لاء سنڌ سرڪار تي الزام هڻي رهيو آهي. وفاقي وزير صاحب ني پوري ڪا پورا ملبا جو هي وو سنڌ حڪومت پي ڊال ديا هي بجلي ڪي حوالي سي اور ڪها گيا هي ڪي جي يهان بجلي جو بجلي چوري ڪرتي هين ان ڪي پشت پناهي ڪي جاتي هي هم ان سي پوڇتي هين ڪي ڀائي آپ بتائين ڪس ڪي پشت پناهي ڪي گئي هي. هن چيو ته حيسڪو ۽ سيپڪو بجلي واپس ڪري رهيا آهن، نيپرا جي رپورٽ آهي هڪ طرف ايتري لوڊشيڊنگ ٻئي طرف هو بجلي واپس ڪري رهيا آهن، جيڪا سنڌ جي عوام سان انتقامي ڪارروائي سمجهون ٿا. حيسڪو اور سيپڪو ني بجلي ڪو تقريبن 300 سي 400 ميگا واٽ بجلي واپس ڪي هي. حيسڪو ني بجلي واپس ڪي هي ڪس ڊمانڊ نهين هي ادهر سي بارهه بارهه گهنٽي چوده چوده گهنٽي ڪي لوڊ شيڊنگ هي اور يي بجلي واپس ڪر رهي هين يي مين اپني طور پي نهين يي نيپرا ڪي رپورٽ بتا رها هون جو ڪي آفيشلي پبلش هئي هي. امتياز شيخ جو چوڻ هو ته سنڌ کي 6000 ميگا واٽ بجلي جي ضرورت آهي ۽ سنڌ 10,000 ميگا واٽ بجلي پيدا ڪري سگهي ٿو، وفاق ٿرڪول منصوبي ۾ رڪاوٽون وجهي رهيو آهي. 9 سي 10,000 ميگا واٽ هم پيدا ڪر رهي هين يا پيدا ڪرني ڪي صلاحيت سنڌ ۾ هي سستي بجلي ڪي بي هين تو همين مطلب وو 6000 بي نهين the رهي اور بلڪه الٽا واپس ڀجوائي جا رهي هين. توانائي واري وزير جو چوڻ هو ته سنڌ جي وڏي وزير سختي سان نوٽيس ورتو آهي، جيستائين سنڌ مان بجلي جي لوڊشيڊنگ ختم نه ڪئي ويندي، تيستائين سنڌ سرڪار خاموش نه ويهندي. ڪئميرا مين غلام مصطفيٰ رند سان گڏ Abdul Khaliq Mangi, Sindh T V news, Karachi.